بريستن مالت تارا ود 11 عامت قلعاي نيرو حدا معلتكن أو قرا غيزا كاب اسريت زوت أجانينيا ما تنقرش زي تتصحفا تشيك فري مخوان كله كل نجار يغير حزي أو عوي بيت منجستي مسفت أنات مخاين بناي حاسوتنا مليونير ماننتي زنبر له كنتم سرقتي كرشوم كقلشو تمليسهم كمتصون كلو أبتزقوزو أنا هافاتن بيت منجستو بيوت نمتراف مهدامي جمر كن حدا قلعة بحنت تشيك مليونير دولارات زتفق مكرا خلعل ما نمسوي تتصبين فيلمنا جمر كأسريت زملت أودي بماي ناقوية أحد فاوريكا أتمو سخوانا حاج إنكاليعو كمم إسارو حوي وزنا ورا $1 مليون حيزو ناخدنا رأينايو أتمساسال ساعات 11 عامتو بريستن نعسوو أتم كلتا عبيت حواتو مدك أسخفلو كم نورات مقامت غمز تقوم اللونا ماررن سمعو كالي إترف كل زئكون ورا قرشي أمساري أمو أبو زغلو على نار إيه نبريستن من ما يحقزون نبريستنون كلتا حواتكا قرشي أمسارحلو قرشي سلت فوتون نوراتو ما كفل خاص اللي زعمتو شجر يقولون يلو حد يقوي واتق دحري أبوه حداش كمبيوتر حيزو ناوناي بريستن كفلي أتمو بريستن تحقوش ستا كمبيوتر مجوات الجمر بو بريستن حيزوه ناونا عركو ناي لدت مدلاونا منافشا وسدومو $3 هيو غجوات ينقرو انكي دون جيجن يتسفر وانا رباش زخونا بوچيرو خومو بوزح قش سلازين وريس حقو اتم كالوت قلعوت بتعمل بوزح توكان كجزء انكلو بريستن جن بتنزن ورقو $3 شدش تترحين زاخلو جن تقول سوز فوتا مجواتي المسكال شو عتتوكن يدلو غني تنح بريستنون نتون كالوت بغن إنها انتقمته نفتن كالوت كندو زي زناقعات تجاوت تقيدي قداد كذا مستملسو أبوون بريستن كمين يريلي حاتو بريستنون نحزو دحر متنح نمنتا إنا دخاتم يلو زي دنقت حتي حاتم أبو أغن دخاتم كم زي كونون كرشوم بقواو غمز تقوم اللون إن بريستن كردو يفتن نتون كل تعبي تحواتو كوعش غري أخوات انكلو جوبو بغش حاويت إنيرو الصغيا أكل أبو توسا غرشيد اليوم تخويني حاتم كم بريستن أحاتتو نمبر نتوك أراغي زمت إلو لدوتو كروتيك إرشيد اللو كنفتا ساعات إنن بيت أستاذ دهلو دودابي حد يتقبلو كنا وشتي أو كنت قرشي تشيكي تسدلني إنن بيت أون مت أنت قرشي نخد صحف رسيعتا أبوه أتا تشيكي قبولو مو بعلو خمال أحسب عديو زحالف عمد كندي سدال كان يرايلات حدو حدا شحيل غنقران كلو أبوه قن أفتا تشيك $10 اللي يتعيفو أبوه قرشي نغوال دلو أبانك نغاقمت أي نقرو بريستنون إناو قيناو كمبيوتوري خيدمو إذن $10 أبانك قميتو $1 مليون نخونالو كندي إذا أكل جيزا 5 اللي يحسب جن ولا 340 كلتن شحن 560 عمد كم زليون نافلته منو ما يحزنن تحرون أو لدوتو نزدو اليوم نقرات جزا 5 دالي تعيفو نمدك أسي خيد اتمثل قيارن كلو أما جمراز فيلمنا خو إسرائيل كاملت نرؤيو زنورنا ودي قدم مسؤونا سرح نيرو جن أستفردو لجيزا كحيدوو أنت أروز مسكرة عركو خراكو يخيد هجي جن ناي بانك ماناجر كويني تانيحوو حزنا وزممت مغنات كن إحنا ونمفدا زي كونس تسرقو قرشي بملالا يقطرو ولاويس بقليلو خكتاتلو سلازغلو بحدش تقرشي نغيرو إذا سرقون نبايتر أفتزغط المعالتي جوز بال سرحتنيا يكسدده $1 مليون بأكل بعلاقاتوني كايلو أفرارح ويخيد أفتا معالت نساقن نفتا بانك بعلا بريستن اتنا عسرت حدا قرشي نمقتاي نفت بانكي متق أفت بانكي مساعتي سرحتنيا زغوانت شي كريان كلاجن اعين تغل إلى لايك آلن شيء أكاونت خافت كم زدال لنجيرو تنعسرت حدا قرشي استتحفت تنشيكوي هوا شيء جن تحت غلطة مئتي مع قوار كم زي خقلن أكاونت 5 خفت النجيرات ملسلو بريستن فقادن يغوين ولا نوات انكلاجن اعين تخاو شيكل عليك ألن بتوجن بيتر نتسراقي جيزاو خد قمو لزخل تشيكات يويسادو أتمساسار ساعات بريتسن نجوزونا تملسن كلو اتعوالا بوشي متمو أديو زهاوتو تشيك منت الوو بسايكول يملد نسعاوون كاو سايكولي ودقمو نسوغت تسنكلو سايكولو بتسراق مكينة تجفليغات سبر بتسراقي منهم كم زي تفتر حديقو خيدي حاسيو نيرو كم بوش وعواعي لنا تزارو سلازنورة بزح ساك إكاوي كبه ساك وزح بتجمرا جن تسراقي فرح مو نبوش استوسنا غرشي وغصاد يمكر بريستن خنزيو لغاية تزاروا فريمو وديو زنورة جانينيا خيدنا تتصبين كلو بوليسي رقمو اتا تشيك
قصر غيت حافق قديد هو يخيد بريستن اتاچك حيزو غزو خملسن كلو سايكلو سيروا سلازمصه ولدو قصعون كاب غزان خيوص ينغرو ولدو تدغاغامو قصعو بطعم سلسلچون نوعل غزا خلو يمن نيرو افتا ساعات نساغن اتغوننيا اتاچك متنقرش خي ملئ خمزه هاو يفلد بريستن مجمريا نوعل شمي صحفمو $200 يلي صحفلا صنيحو شيح يولمو قرو مستغواغو خا $1 مليون يلي صحفلا دسيدوون قسيننا مدق اسي خيد صباحتو بريستن اتاچك حيزو نافت بانك يخيد اتاناي بانك سرحتنيا مجمريا بطعم تصحقو 00 كن تخكلنياون كيخون سلسته طراطرت او نايت بانك ماناجر بيتر توسدو بايتر فيرما نايت سرق مخانم زرقصنيا مسكونه اتا سرحتنيا كافت خفل نختوصي نغرا بايتر ون بريستر جوس دخايلي حطو بريستن كن سلازي تردو جوس كم زي دلي نغرو بيتر جوس دخايلي زحاتتلو مخنيات اتغاننيا $1 مليون قبللو جوز بالسو كم سدد نغير وسلز نهرايو اتغاننيا خمزي يسرح والانا نغرو بايتر اتا تشيك الناس حقا يقاتلامو قصيلو غازن خفيتو $1 مليون ناقصره ناوناي بريستن سانت امتا يجمر افتا ساعات نساغن اتتخكلنيا جوس نافت بانك مصيني نسون $1 مليون توصي تشيك يحزني نسون اتا سرحتنيا نبايتر نخركو نافت العل خفل تسودو بريستنون اما تنكرشنا تجرمه شانطو تشكيمو خفت خفلي وصل ناوص انكلو نجس يرقومو $1 مليون تشكيمو خمزله خيفلت يحلفو جوس نفت خفل خاتن كله دما بايتر كل نجار كم تحسوا خمس خدي نقرو جوس انتي كم زفتر له خيتردو تقرش تزيو خاني ويلا خارو خفر روح يجمر بايتر اتزغفصو مع عبي جيجا شو يترديو بريستن حلمو قاعدنا هونس لازمتلو تحقيسو نانتر نغز يخيد مجمريا غوروز دالي نجر تنيرو اتبيت منغست زمسل غزان مغزايو اتغزان خغزون دمص مقير ماشين تطقيمو عوي سمسيل يدوللهم اتمساسال ساعات اتسراقون اتغزان خغز بريستن ناتچارته يصنح افت ساعات كن هندوت اديون بريستن تزرات سمعمو زጫወቱ ለመሲልዋ 300 شح تبل اتغاننياون بتمطن قرش تناديدو كم استسعره فليط يوص افت ساعات بريستن مننتو نخيفلت قال ايشم كتقم كم زلو يردقمو اتا ابل كمبيوترون ايشي مستمته ما كنتاج زول شم او روسي مصلو اتغزامز غزاون بتحم تحغيسو هافتي مناله قرش عراتو ينزه بتوغنفت بانكي اتسرقنا جوس نبايترنا قطقطوان كلو اتقلعه زي تحافلا تشيك كم زهاوي يذكر بس ترايزي كنا جنس افت بانكي اتسرح صبق تسرحتنيا شي FBI افت بوتاون بزي حقاو من قد زيزاور قرشتات نختكتاتليا كي تفلت اتسرح زلا براستينون كاغوزو هاديمو نهافات من وراخ جمر يحسب ليموزين تخاريو نايقلي شوفورون يقصر مجمريا اتشوفور ازن اشتاق قلعة عاملو خون يتصبين كم بريستن كبورسو استتمر قرشوتيو نينر مسدرويلو كل نجار يغير كم ماكيناوتيو سنة سرعة مستفالطو نتالو ميزين مع تخفيتون وجتياتيو نعداقا بحدا مسكدون بريستن كاكل عناتو جميرو زمونيو نجارات كل يقصو كجبت تلفزيونات ناي ماساج ومبر انا قرشخ قصقم سخيل سخبرون سصبقون مجاوتي هنرون نبريستن زولتسن استمرتسن عرق خوين يتصنح بريستن ونهنري كمنا مسغانا وبتو كبار ساعات يغزقلو نوعلون ووقعت ملو ايس كريم غزيو تحوغيسو يلع نغزونا تملسن كلون شي اب صرغا سبورتنا سرحت يرخوا بريستن اذا ساعات نقدقملا بالعلي وقلقلمو افت مكينا سقيلو مسو نخوص حتى نايمن مخانات حتى تنكلاون ناي حالافيو مخانا ينغرا اتو ماكنتاش اقرا غيزن افتا ختما زمصه عبي ناي بيزنس مخانون يردأ شي جن سرح خمزه زحنا غيرا فقادنيا يكونتن افت زقصل معلتي بريستن لعلمتن حيال كل عنات سلازنورو متنو زي تقدبه كوكان بشكوتن كغزي يغورو ابو نسرح خيد مكينو خل اعلان كلو نورات كبصح زمصا مخاين منقد حصيرنو ايصنحا ابو انتي كم زفتر لون مفلات نفتن صا خيدن كلو بريستن او لعلي دو يغورين كلو طعمي جرم بريستنون ناتو ما كنتاش كم سرح لون ولا نسو يفلطو اتافتم ساي بزحو كل نجر كم زفلت ينغرو بريستن حنت قال كزارون كلون اتصرغا كم زينو يرغح يبل هنري دي ودا چواتاتات او كان شلو يغبرمو بريستن كساوز دوخ مخጫوت يغبر شيون اقروا غيزه ما كنتاش زبال سواي بزح قرش خمزن قساقسلو تعزب ات ماناجر تغننيان بريستن كلشو نفتناي ماي مጫوت بوتا يخدو ግን كنسالش አልሾም بريستن ፍጹም ክረኽቦ ይካሉን በትወገን አናይ بريستن ቤት መንግስቲ እትኹሉ ግዜ ዘሳቂዮ ዝነበረ ቡች ናፍት ገዝኡ መሊኡ ኻኣቲ ይፈትን ግን بريستن ሕጂ ብደም ብዙሕሊ ወጋርታት ስለዝነበርዎ ሄነሪ እናኣተ ይሕዞሞ ንኸባርዎ ይነግሮ
እቶም ጋርድታቱን ሓንቲ ደቂቃ ኸባ ኾኑ ንቡሽ ሒዞም ካብቲ ገዛ ይውፅዎ ሓደ መዓልቲ ፕሬስተን ኣብ ካንሸሎ እናተጫወተ እንከሎ እታ ኩሉ ግዜ ዝፎትያ ሰራሕተኛ ሸይ ትመጽእ እቲ ገዛ ክንደይ ናይ ዝኣክል ጽቡቕ ምዃኑ ነጊራ እውን ነቲ ሚስጥራዊ በዓል ዋና ኣቶ ማኪንታሽ ክትረኽቦ ከም ትደሊ ፕሬስተን ትነግሮ ንፕሬስተን እውን ኦፊሱ ደስ ከም ዝብል ምስ ነገረቶ ናይ ባንኪ ኣካውንት ክኸፍት ትደሊ ትኾይን ትሓቶ ፕሬስተን ፈቃደኛ ኮይኑ እቲ ቅርሺ ከምጽእ ምስ ከደ ሓዳሽ ሞባይል ካብ ጅባ ኣውፅኣ ፎቶታት ተልዕል ፕሬስተን ካብ ቢሮኡ ብሸቶ ተገይሩ ናብቲ መሐመሲ ኣትሞ $200 ኣቐቢሉ ኣካውንት ንኽትከፍተሉ ይህባ ኣቶ ማኪንታሽ ከ ባንኪ ኣካውንት ክኸፍት ይደሊ ዲላ ንፕሬስተን ትሓቶ ፕሬስተን ግን ስራሕ ከም ዝወዝሖ ነጊሩ ንሱ ግን ኩሉ ግዜ ክትረኽቦ ከም ትኽእል ነጊሩ እቲ ምሸት ብሓደ ድራር ንኽበልዑ መኪና ከም ዝሰደላ ይነግራ ድሓር እውን ናብ ሄነሪ ይኸይድ እሞ እቲ ምሸት ቆፀሮ ከም ዘለዎ ረዲኡ እንታይ ክብልን ከም ዝገብርን ይሓቶ ሄነሪ እውን ብዛዕባ ጓላት ዝፈልጦ ኩሉ ነገር ይነግሮ ግን እቲ ዋና ችግር ፕሬስተን ሕጂ እውን ካብ ገዝኡ ንኸይወፅእ እዩ ተነጊርዎ ነይሩ ፕሬስተን ግን ነዚ ጉዳይ እውን ፕላን ኣዳሊሉ እዩ ነይሩ ነብኡ እውን ኣቶ ማኪንታሽ ዝበሃል ሓደ ሓፍታም ሰብኣይ ትምህርቲ ቤቱ ፕሮጀክት ከጀምሮ ከም ዝሓስበን እንድሕር ዳኣ ሎማዓንቲ ምሸት ዘይከይዱ እቲ ዕልድል ከም ልጦኹ ምዃኑ ነብኡ ይነግሮ ኣቦኡ ብጣዕሚ ቅርሺ ዝፈቱ ሰብ ስለ ዝነበረ እውን ፈቃደኛ ይኸውን ፕሬስተን ናይ ወለዱ ፍቃድ ምስ ረኸበ ጃኬቶም መዓራርዩ ናብ ቆፀሩ ይኸይድ ኣብቲ ምድላው ፕሬስተን ብጣዕሚ ሓፊርኒ ግን ድፍረት የምስል እታ ዝፎትያ ጓል እውን ከምቲ ፊልምን ኣብ ምፍላጥን ዝርአዮ ብኽብሪ ክቕበላ ይሓስብ ቅድሚ ኮፍ ምባላ እውን እቲ ከቢድን ረዚንን ወንበር ሲሒቡ ኮፍ የብላ ብተግባሩ ተደኒቃን ደስ ኢልዋን ድማ ፍሽኽ ኢላ ኣብ ቅድሚኡ ኮፍ ትብል ሸይ እቲ ትኽክለኛ ስራሓ FBI ስለ ዝኾነት ብዛዕባ ማኪንታሽ ብተደጋጋሚ ትሓቶ ፕሬስተን ሕቶ ኣኸይመለሰ ሓላፊኡ ንዓኣ ዝኾኑ ውህብቶ ከም ዝሰደደላ ይነግራ ግን ንሳ ክትቅበል ፍቃደኛ ኣይነበረትን ምክንያቱ እቲ ውህብቶ ልዕሊ መጠን ክባር እዩ ብዘይ ምክንያት ድማ ስቑ ኢላ ክትቅበል ኣይደለየትን ኣብ ክንድኡ ኣቶ ማኪንታሽ እንታይ እዩ ስሩሕ ኢላ ትሓቶ ፕሬስተን ግን ሕጂ እውን ሕቶ ኣይመለሰን ኣብ ክንድኡ ኣብ ገዝኡ ጽሒፎም ዝመፁ ሕቶታት እናንበበ ይሓታ እቶም ሕቶታት ተመሪዐ ክትፈልጡ ዶ ሰብኣይኪ ክንደይ ናይ ዝኣክል ሓፂር ነይሩን እዮም ካብኡ ከምዘይነውሕ ክትነግሮን ከላ እውን ተሓጒሱ ናብ ወንበሩ ይድሕር እሞ እቲ ጠረጴዛ ሒዝዎ ይወደቕ ካብቲ ሬስቶራንት ወፂኦምን ኣብ ፅርግያ ንእሽተይ ምግቢ ይበልዑ በሊዖም ምስ ወድኦም ናብ ንእሽተይ ናይ ማይ መጫወቲ ይኸዱ እሞ ብሓደ እናሳዕስዑ እናተጫወቱ ይጸንሑ ግን ኣብ ሰዓታ እቶም ሰረቕቲ ስለ ዝረአይዎም ስዒቦሞም ይጎዩ ፕሬስተን እውን እናው ጎየ ንሸይ ሒዝዋ ናብ ልሚዝኑ ተሰቒሉ ይምልጥ ሸይ እቲ መዓልቲ ምስ ኣመስገነቶ ፕሬስተን እቲ ናይ ባዕሉ ልደት ከኽብር እንከሎ ክፍለጥ ስለ ዘይደልየ ናይ ማኪንታሽ ልደት ቀረባ መዓልትሎ መፂሉ ይዕድማ በቲ ወገን ወለዱ ንፕሬስተን ብዛዕባ ማኪንታሽ ዝበሃል ሰብ ብጣዕሚ ምጭናቕ ይጅምሩ ኩሉ ሰብ ይዝዛረበሉ ክልቲኦም ዓበይቲ ደቆም ከይተረፉ ንኦም ዝሰርሑ ግን መልክዑ ርእይዎ ዝፈልጥ ሰብ ዋላ ሓደ የለን ፕሬስተን ግን በቲ ወገን ዓመቱ ብፍልይ ዝበለ መንገዲ ክሕልፎ ስለ ዝደልየ ፕሮፌሽናል ዝግጅት መዳለይት ይቆፅር እዛ ቫን ትበሃል ሰበይቲ እውን ሓሚላ ቆልዓ ምዃኑ ምስ ፈለጠት ካብ መጀመርያ ዘረኦም ጀሚራ ቅርሺ ንኽትሰርቆ ብዙሕ ዋጋ ትፅውዓሉ እናተዛረበት ኢዳ ናብ ናይ ፕሬስተን ቦርሳ ክትእትን ከላ እውን ጥሙራት ዶላራት ተውፅእ እቲ መዓልቲ ሄነሪ ዕረፍቱ ስለ ዝነበረ ገዝኡ ይኸይድ ፕሬስተን እውን ንሱ ዝጫወት ሰብ ስለ ዘይነበረ ብጣዕሚ ይድብሮ ምስ ደበሮ እውን ዝተወሰነ ቅርሺ ሒዙ ናብቲ ናይ ከተማ ፓርክ ይኸይድ ኣብቲ መንገዲ ጠጠው ኢሉ እውን ክንድኡ ዝኾኑ ቆልዑት ብዘይ ምንም ቅርሺ ሃፍቲ ገዛ ክባራት መኻይንን ሕጉሳት ኮይኖም እናተጫወቱ ይርኦም ንኦም እናጠመተ እውን ሓያል ቃንዛ ይስምዖ ኣብቲ ሰዓት ቅርሺ ምንም ዋጋ ከም ዘይብሉን ክንድኡ ሕጉስ ክገብረካ ከም ዘይኽእልን ይፈልጥ ምክንያቱ ዋላ ክንዲ ዝሓዝሐ ቅርሺ ሓዝዳ እምበር ብጣዕሚ ኢንወይኑ ነይሩ ኣብታ ሰዓት ግን እቶም ገበነኛታት ደጊሞም ይርእዎ እሞ ብመኪንኦም ይስዕብዎ እቲ ሰራቂ ብታ መስኮት ወፂኡ ንክሕዞ ንእሽተይ ቀሪቦ ነይሩ ፕሬስተን ግን ካብቲ ፅርግያ ወፂኦም ልጠሎም ኣብቲ ጫካ እናተጓዓዘ እንከሎ ካብ ሳይክሉ ይፀድፍ እሞ ቦርስኡ ትወድቕ ጁስ ኣዘንጊሑ ክሕዞ ይሙክር ግን ስሒትዎ ናፍቲ ቃላይ ይኣቲ እቲ ቅድድም ክቕፅል እንከሎ እውን ሓደ ወዲ ናይ ፕሬስተን ሻንጣ ይልዕሎ እሞ ጥማር ዶላር ኣውፂኡ እናተደነቐ እንከሎ ፕሬስተን ተመሊሱ መንጢልዎ ይኸይድ እቶም ተሃንጢኦም ንፕሬስተን ዝስዕኑ ወርገበነኛታት ግን እንከይተፈለጦም ምስ ካልኦት መኻይን ተጋጮም ድሕሪት ይተርፉ ግን ቡች ኣብ ቀረኦም ይጸንሕ እሞ ምስ ፕሬስተን ርክብ ከም ዘለዎ ርግፀኛታት ኮይኖም ይሕዝዎ ፕሬስተን ገዛ ክምለስ እንከሎ ኢቮን ብዙሓት ሰራሕተኛታት እቲ ገዛ እናመላኽዕዎ ቆፂራቶም ይርአ ኣብቲ ምድላውን ካብቲ ዝሓስቦን ላዕሊ ቅርሺ ከም ዘውፅሉ ይርድኦ በቲ ወገን እቶም ሰረቕቲ ንቡች ሒዞሞ ናብቲ ባንኪ ይምለሱ እሞ ብዛዕባ ፕሬስተን ሓበሬታ ንኽቦም የገድድዎ ቡች መቕሹ ዝህቦ መሲልዎ ተሓጒሱ እዩ ነይሩ ንሶም ግን ካብቲ ህንፃ ብንቁልቁል ኣፎን ጠልጢሎም ኩሉ ነገር ንኽነግሮም የገድድዎ ኣብቲ ውድላው ክንምለስ ከለና ሸይ ከም ዝመልፀት ዝፈለጠ ፕሬስተን ጽቡቕ ሱፍ ተኸዲኑ ኣብቲ ኣፍ ደገ ይቕበላ ሸይ ሎማዓንቲ እዚ ማኪንታሽ ዝበሃል ሚስጥራዊ ሰብኣይ ክትረኽቦ ተስፋ ነይርዋ
እቶም ክልተ ዓበይቲ ኣሕዋቱ ንፕሬስተን እውን ሸይ ቅርሺ ደልያ ኩሉ ግዜ ትመላለስ እዚ መፅአሉ ሰዓት ብዛዕባ ማክንቶሽ ጥራሕ ተሓተካ ተጠንቀቕ ኢሎም ድማ ይነግርዎ ኢቫን ብዛዕባ ምድላው ጋዜጣ ነጊራ ስለ ዝነበረት ዝፈልጦምን ዘይፈልጦምን ብዙሓት ኣጋይሽ ይመፁ ሄነሪ ተጸጊዑ ዝኸልዕ ግርግር እናርአየ ድሕሪ ምጽናሕ ዓሻን ቅርሽን ኣይሳንዮን ዝብለ ባህል ኣሎ ኢሉ ንፕሬስተን ይነግሮ እቲ ናይ ውህብቶታት ጠረጴዛ ብጣዕሚ መሊኡ ነይሩ ፕሬስተን ክቐርብ እንከሎ ግን እቲ ወዲ ንኣቶ ማክሽንታፍ ዝመፀ እምበር ንዓኻ ኣይኮነን ኢሉ የባርሮ ፕሬስተን ኣብቲ ምድላው እናተንቀሳቐሰ ብዙሓት ዘይፈልጦም ሰባት ይርኢ ግን ንሱ ንሸይ ጥራሕ እዩ ዝእልሽሎ ንሳ ግን ምስቶም ካልኦት ናይ ኤፍቢኣይ መርመርቲ ፕላና እናዳለየት ያነ ናይ ምግቢ ጠረጴዛ ብዝተፈላለዩ ነገራት ይመሊኡ ነይሩ ግን እቱ ፕሬስተን ዝፎትዮ ስክሪም ሕጂ እውን የለን ኢቫን ነቲ ምድላው ዘውፅኦ ቅርሺ ዝኸፍለሉ ዝደረሰኝ ተቐብሎ ፕሬስተን ኣብቲ ምድላው $100,000 ከም ዝባኸነ ምስ ተረድኦ ብጣዕሚ ይድንግፅ ናብ ጎየኽ ናብ ኦፊሱ ይኸይድ እሞ ባላንስ ክሪኦ እንከሎ 332 ቅርሺ ጥራሕ የንቀርየንኦ ኣብታ ሰዓት ንሳ ግን ኣቦኡ ናብቲ ክፍሊ ኣት እሞ ንፕሬስተን ስለ ዝረአዮ ኣቶ ማክንቶሽ ወደይ ንነዊሕ ግዜ እናሰርሐልካ ይፀኒሑ ግን ኣመና ስለ ዝደክምሎ ንገዛ ክትሰዶ ይሓተካ ኢሉ ንከይመለሰሉ ገግዲፎ ይወፅእ ኣቦኡ ናይ ቡነት ሓለፍነት ገዲፉ ኣብ ቅርሺ ኣተኪሩ ምንባሩ ይቅርታ ሓቲትዎ ክወፅእ እንከሎ ፕሬስተን ንገዛይ ክምለስ የና ባለ ምካይድ ጅመር ግን ኣቦኡ ኣይሰምዖን ወፂኡ ነይሩ ፕሬስተን በይኑ ምዃን ተጸሊእዎ ብመንጎዞም ዘይፈልጦም ሰባት እናጎየ ንሄነሪ ኢልሾ ግን ንሱ እውን ይነበረን ለካ ቅርሺ ተዘይሃሊካ ኩሉ ይገዲፍካ ዝኸይድ ሸይ መሊሳ ናብ ናይ ፕሬስተን ኦፊስ ተኣትሞ ብዛዕባ ማክንቶሽ ተሓቶ ፕሬስተን ብዛዕባ ሰብኣይ ብተደጋጋሚ ክትሓቱ ምስ ሰምዐ ናብኡ ትቐርብ ነቲ ቅርሺ ኢላ ምዃኑ ስለ ዝተረድኦ ካብቲ ቦድላው ንክትከይድ ነጊርዋ ይኸይድ በቲ ወገን እቶም ሰረቕቲ ንቡች ሒዞሞ ናብ ናይ ፕሬስተን ገዛ ይኸዱ ግን ዋላ ሓደ ሰብ ይረኸቡን ቡሽ ኣብቲ ቤተ መንግስቲ ሪእዎ ከም ዝነበረ ይነግሮም እሞ ሒዞሞ ይኸዱ ግን ኣብቲ ቤተ መንግስቲ ዕግርግር እናተላዕለ እዩ ኢቫን ማክንታሽ ሸዊሉ ኢላ ንፕሬስተን ብተደጋጋሚ ተሓቶ ምክንያቱ ቅርሻ ምቕባል ወሳኒ ነገር ይኮይንኒ ኣመና ክትሰግእ ስለ ዝጀመረት ግን ተናዲዳ ብማይክሮፎን ኩሉ ነገር ከም ዝተቋረፀ እንቶም ተዓደምቲ ትነግሮም ፕሬስተን እውን ከይዱ እቲ ማይክ ይቕበላ እሞ እቲ ምድላው ከም ዝተወድአ ባዕሉ ነጊሩ ካብቲ ገዝኡ ንክወፁ ይነግሮም እቶም ኣጋይሽ ዋላ ይገረሙ ኣይተኻትዑን ንረቶም ጠርኒፎም ካብቲ ምድላው ምውፃእ ድማ ይጅምሩ ገሊኦም እቲ ሒዞሞ ዝመፁ ጊፍትታት ሒዞም ይወፁ እቶም ዝተረፉ ድማ እቲ ተረፍ ምግቢ ካብቲ ቦፊ ሒዞም ይኸዱ ኣብ ውሽጢ ደቓይቕ እውን እቲ ቤት መንግስቲ መሊኡ ነበረ ጋሻ ጸጥ ኢሉ ይጠፍእ ፕሬስተን ኣብቲ ሰዓት ንወይኑ ኣብቲ ዘይጠቕሙውን ክባራት ንብረታት ዝመልአ ገዛ ኮፍ ኢሉ እናሓሰበ ይጸንሕ ሃንደበት ግን እቲ ማዕፆ ይኳሕኳሕ ፕሬስተን ሄነሪ ዝተመለሰ መሲልዎ ተሓጒሱ ናብ ጎየ ኸይዱ ይኸፍቶ ግን እቶም ሰረቕቲ እዮም ነይሮም ብሓይሊ ናብቲ ውሽጢ ገዛ ይኣትዩ እሞ ኣቶ ማክንታሽ ሸዊሉ ኢሎም ንፕሬስተን ብተደጋጋሚ ይሓትዎ ግን እቲ ንምእማኑ ዝኸብድ ሓቂ ዝፈልጡ ናይ መጀመርያ ሰባት ይኾኑ ማክንታሽ ዝበሃል ሰብ ፈፂሙ ይነበረን እዚ ክፈልጡ እንከለዉ እውን ንደቓይቕ ተገሪሞም ጠጠው ኢሎም ንፕሬስተን ይጥምትዎ እሱ ኸይኣክል ግን ዓመታት ተኣሲሮም ዝሰረቕዎ $1,000,000 ፕሬስተን ኣብ 6 መዓልቲ ከም ዘጥፍኦ ይፈልጡ እዚ ድማ ልዕሊ ኩሉ ኣመነ ክናደዱ ይገብሮም ተደናጊፆም ከም ዘለዎ ምስ ረአየ እውን ፕሬስተን ሃዲሙ ብሸተቶ ናብቲ መሐመሲኡ ኣትዩ የምልጠሎም እሶም እውን ተናዲዶም ንጁስ ኣቐዲሞም ናብኡ ደፊኦም የእትይዎ ቤተር ኩሉ ሓዲጉ ናብቲ ምግቢ ዝነበሩ ቦታ ከይዱ ምብላዕ ይጅምር ጁስ ፕሬስተን መሲልዎ ክሕዝ እንከሎ ባምብላ ኮይኑ ይጸንሕ ብቤስቦል ድማ ይቕጥቀጥ ፕሬስተን ኣብ ትሕቲ እቲ መኣዲ ክሕባእ ይሞክር ግን እቲ ሰራቂ ሓደ ብሓደ እናገንጸለ ይእልሾ ኣብ መጨረሻ ግን ፕሬስተን ኣብ ክቢ ሓጩን ሓፁር የእትዮ ናብ ወጫወቲት መኪና ተሰቒሉ እውን እታ ኩዕሾ ኣብቲ ካንሹላ ናሽከርከራ ይጸንሕ እሞ ናብቲ መሐመሲ የእትያ እቲ ገበነኛ ኣብቲ መሐመሲ እናተንሳፈፈ ክጸንሑ እንከሎ ዝቐተሎ መሲልዎ ብጣዕሚ ይድንግፅ ግን ሃንደበት ይትስእ እሞ ኩላቶም እቶም ሰረቕቲ ተኣኪቦም ንፕሬስተን ይሕዝዎ ግን ምንም ከይገበርዎ ሸይ እንቶም ካልኦት ኤፍቢኣይ ፖላዊስ ሒዛቶም መፅያ ተድሕኖም ንፕሬስተን ምስ ድሓንዎ እውን ንነዊሕ ግዜ ክሓትዎ ዝፀንሑ ሕቶ እቶም ፖላዊስ ይሓቱ እዚ ማክንቶሽ ዝበሃል ሰብ ታዋእዩ ኣበይ ከሎ እቲ ሰራቂ እውን ቅልጥፍ ኢሉ ኣነ እየ ማክንቶሽ ኢሉ ይምልሰሎም እቲ ገዛ ናቱ ምዃኑ ምስ ረድአ እውን ቀልጢፎም ንክወፁ ይሓቶም እቶም ፖላዊስ እውን ከይዶም ጎዩ ብዘይ ሕጋዊ ቅርሺ ዝውውርን ብስርቅን ወንጅሎም ምስ ክልተ ኣዕርኽቱ ናብ እስር ቤት ይወስድዎም ድሕሪኡ ፕሬስተን ቀስ ኢሉ ናብ ሸይ ይቐርብ እሞ እስቲ ናይ ፖሊስ ኣርማ ኸርኢን ኢሉ ይሓታ እዚ ኩሉ ግዜ ትቐርቦ ዝነበረት ፎትያቶ መሲልዎ እምበር ነቲ ምርመራ ኢላ ምዃና ምስ ፈለጠ እውን ኣመና ይሓዝን ሻይ እውን ንኹሉ ዝገበራላ ነገረ መስኪናቶ ትኸይድ ኣቦኡ መፂኡ ሒዝዎ እንደገ ምስ ወፀ ብዝገርም መንገዲ ሄነሪ ተመሊሱ ይጸንሑ ለካ ሄነሪ ሓዲጎ ኣይኮነን ከምቶም ካልኦት ከይዱ እቱ ዝፈትዮ ምግቢ ኣይስክሪም ከም ጸልዩ ይኸይዱ ነይሩ ፕሬስተን ምስ ኣቦኡ ንገዝኡ ክምለስ እንከሎ ስድርኡ ኬክ ሒዞም ሽምዓ ኣብሪሆም ናይ ልደቱ በዓል ከኽብሩ ተዳልዮም ይጸንሕዎ ንሓድሽ ዓመት ሓድሽ ነገር እናተመነይና ረኣናይ እውን ፊልም ናይ ውዳእ
فتيهم هتكون تسباي جبر إن شاء الله حدش تكونكم سبسكرايب إذا فيديو دم لايك لكم حلفوا دقيمنا ساون رخب سنة تنحيد